الموسم الثاني من حصة واش يا أحسن هيبو بودكاست وين ما بغيتوا تلقونا هنا يا توجور في استوديوهات باب تي في معكم بانيس ومعايا توجور الكوبيلوت البرودر انتم ما تعرفوه بالفادر هو فادر ميكس مرحبا بي واش يا Merci Khoya. Ben écoute, اليوم راني super content pour cette saison de Washia. واليوم راه نوعدكم باللي غادي يكون ان ايبيزود اكسبلوزيف. En parlant d'explosif, le mois prochain, on va essayer de nous ouvrir les invités majeurs, on va dire, de l'Oyouf. Ou justement, Dave Talium, on va les présenter là tout de suite. Blâme pour toi, Mr. Farvex, à t'aider, t'fadda. Let's go. الضيف تاعنا اليوم normalement, on ne l'a pas لأنه غني عن التعريف. الضيف تاعنا نعرفه غاية ويبارطاجي كل شيء مع الببليك تاعه. Bon, ماشي كل شيء كل شيء, mais كل يوم حاضر ويبغي الببليك تاعه والببليك تاعه لو لوي رون تري بيان. يس. الضيف تاعنا من مواليد 1997 في تموشنت. الحاجة اللي خلتنا نعرضوه اليوم هو أنه عنده قصة وعلاقة مع الراب اللي حتى واحد ما يقدر ينكرها. الضيف تاعنا كان في جروب سموه لومبرو إكس. أيوة. وخرج أغنية في 2014 سموها أمي. L'invité est là aujourd'hui. L'ombre X. Et la vidéo elle est disponible sur YouTube. D'ailleurs, bon, même où on a parlé, il n'y a pas très très longtemps. Donc, l'invité est là aujourd'hui. On a dit que le rappeur qui a fait le style et qui a fait le rap, c'est Lotfi Double Canon. Il a fait le polyvalent. Il a fait le YouTuber. Il a décidé de faire le parcours sérieusement en 2015. مور لي دالباك لو بيغ سوفنير تاع الضيف تاعنا هو نهار لي بيراطا ولا لي ريزو سوسيو تاعه اوجوردي الحمد لله يا غيان دخلوا له في الخميش تاع فوالا لو ميور سوفنير تاع الضيف تاعنا هو من كان في القاهره وهذاك هو لو مومون اللي كان فيه اسعد انسان في الدنيا الضيف تاعنا افي دو شوم دار طريق كيما يقولوا وشفناه من الانترنت للتلفزيون في دي بوب des clips, des émissions et même dernièrement des courts-métrages. Chefna aux côtés de Red Boss Sahba, Youssef GDH, Adel Sweezy, Adlan en solo et avec son collectif de Internet Kids. J'm'achino. Yes, Abdaif Ta'ana qui m'a dit que c'est un pur produit Internet. Le rêve ultime d'Abdaif Ta'ana est de travailler avec Jamel Debbouze. Good luck, Sahbi, et Inch'Allah, nous vous souhaitons ce truc. Abdaif Ta'ana, et il n'y a rien de lui. عنده 1.4 مليون دابوني سور يوتيوب 2.3 مليون دابوني سور انستغرام الضيف تاعنا بلا ما نطول هو مراد هوديا مرحبا مراد تفضل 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 الميكروفون هذيك قلشتوني قلقا وي كنا واك ثلاثة يا قاعد دينا واك قاعد دينا واك اسمع لك كوبليات درتهم انا من 95 لكن دي صراحة كنا واك شريكي Ça, il faut bien commencer par quelque chose. Ouais, il faut bien. Voilà. Ça nous fait vraiment plaisir, Mourad, de vous avoir présenté de Fadou Vex 20, qui est un chamel, qui est un mleh. قلت غير تحكي لي على هذه تاع اسعد لقطه في حياتك هذه كنت في القاهره وكاع شنو اخويا ما باليش جو ان مون دوني جو هكا حبست قلت هذا المومون يعني اسعد بنادم ديسيد راك جو حبست هكا قلت مشى قلت هذا المومون سي راني اسعد مومون في حياتي بصح وين في السوق تاعهم ولا مجيت لي بيراميد ولا في لوتيل ولا وين هذا دخل في النيل في النيل في بابور في النيل لقد نقول لك سيدي شوز اكرويبل اظن نحكي لك من بعد اوكي سوالا تاع من بعد خاصني ميسيون طويله دوك نورمالمون شي نقدروا باش ندخلوا في كيما يقول لك في الموضوع سي مراد
دروك انت راك انا في ايميسيون بودكاست ايبو داكور على بالنا باللي الانطلاقه تاعك في الفن كانت في الايبو فالراب ومن بعد توجهت للفن واحد اخر ودي موايا ديكسبرسيون واحد اخرين تاع دروك انت ماشي ساهل عليك كي واحد ما تعجباش اون كو رابور تقول لا بصح انا كوميديان ولا واحد كي ما تعجباش اون كو كوميديان تقول لا بصح انا رابور زعما اسكو هاد فيو كو تا بوليفالون اوكي فان باسيوني دراب ديال الراب يوتيوبر سي سور كوميديان وكاع منا ومن هنا اسكو زعما هادو لي رول لي ملتيبل رول ما يخلوكش تهرب زعما واحد كي ما يعجبهاش مراد الكوميديان قول لا بصح انا نغني شوف اذا واحد ما يعجبهاش مراد الكوميديان سي ان بروبليم اوكي باسكو جو كونسيدير بروبليم لي من ليا داكور باسكو كاين عباد نورمال سي توتا في نورمال بلي كاين عباد بلي ما غاديش كاين عباد غادي يعجبهم واش ندير كاين عباد ما غاديش يعجبهم واش ندير مي جو انسي ماكسيموم باش كون جو كونفيرتي هادو العباد اللي ما يبغونيش اوكي مي علاش باسكو جو كونسيدير بلي انا لا كوميدي واش راني ندير سي هذا سي مون ترافاي داكور داكور خدمتك مي الراب سي ان بليزير اوكي دونك انا تاك اكزومبل اكزومبل اذا زعما انا فوقتي زعما فوقت الفراغ تاعي نوصل داكور اي واحد يجي عندي يقول لي ما نبغيش ما عجبني نورمال اليس ترونكيل عارف نديرها لروحي اوكي في الوقت تاع الفراغ نديرها لروحي فهمتك صدير كاع اللي تعتبرها انت موهبه والراب الرسم وكاع معليش لا كريتيك ما لا تبالي بها كما يقول لك الفايس نديرهم لروحي باسكو انا نبغي هذوك الفايس بصح اسمح لي باني بصح انت فاش تحاسب روحك انت قال كوميدي في لا كوميدي تما تتحاسب زعما باسكو واحد النهار كاين واحد اليوتيوبر ثاني جو مابيل با اسكو سي ان فرونسي جو بونس سي ان فرونسي خرج البوم سيرفيو اه ومين دار لي كريتيك بصح قال لهم انا على باش شو با رابور شغل تهرب Ouais. Dans ce cas-là, je pense pas blesser Mr. V, mais... Yeah. Ouais, parce que Mr. V, vraiment, je pense que... Il voit tellement, je vais dire une anecdote, il voit tellement assumé avec le rappeur, qu'il a dit qu'il n'y avait pas des futurs, des pointuels de France, qui m'a bouba, ou quoi. Il m'a bouba, il m'a affiché. Il m'a affiché, il m'a très trollé, il m'a très trollé. Il m'a dit un message, il m'a dit un feat, il m'a dit un studio, il m'a dit un story. Il dit ça. C'est le seul qui a dit que c'est un bien. Donc lui, je pense qu'il assume vraiment le rôle de d'accord. Le rap game. Ok. Son album, il est solide aussi. Oui, non, il n'y a rien à dire. Mais c'est pas lui, je pense pas que c'est lui. Justement, Mr. V, pour toi, c'est une grande influence. Oui, que ce soit pour les podcasts. Même Flimour, inspiré de Bizet, c'était un homme qui chutait. Ok, moi, nous, l'équipement. D'accord. Référence. Oui, référence. Inspiration pour les Bizet. كان واحد تاني اسبيريني وسميتو بزاف ما تعرفوش حتى واحد ما يعرفها اسمو علي بوشنافة كان يوتيوبر فرنسا كان يقتل بالضحك بما كانش شايع لحية شوية لا نو ماشي لحية جون كيف جون توفى تحسب انا داكور ماشي ما كانش كاع شايع انا ما سامع به كاع هذا دوكا اجي اسمو قلل الناس علي بوشنافة ضربوا طلع شبيبة علي بوشنافة يا تيبري ما قالي فيديو تاعي حبست تيبري ما قالي فيديو تاعي مي بور موا كان انسبيراسيون كبير داكور انت طحت فيه الزهر هكا تسكرولي داكور طحت فيها Bon, il est comédien. Puisqu'on a un invité spécial, j'ai envie de poser une question un peu spéciale. À introduire la rubrique. Sur le compte Instagram, les badak cette semaine ou les khatar ou que tu abonné. Quelle période? Compte Instagram. بنت لي هذا السؤال نوجهه ليه ليه خير لا طرحوا له ليه باسكو هو الا قالها معناها كاين كونت انستغرام بعدا جيستومون هذا خويا نعرف انا نقول لك هذا ولا نقول لك انا الا قال لك السؤال كاين حاجه في انستغرام مانيش مبرونشي بزاف والله وفي يوتيوب يوتيوب نتفرج بزاف لي انترفيو Il est décalé. Il est génialement mahboul.
ouais, ça, ça. Il est génialement mahboul, c'est. Bizarre. Parce que Rani, je sais que tu partages les stories, tu mets beaucoup de musique de Kanye West cette dernière. Ouais, un grand franchi qui me dit que non, rien de trop le fait de blé que tu as 5 ans, mais l'ouvre. C'est moi qui t'a l'offert, comme Khalikoum Abani, c'est un fan de Bex ou Moura. Vas-y, fan d'Albani. Kanye West, c'est mieux. Mais on a des comptes Instagram. Non. Non. Halla, juste parce que quelqu'un a dit Tarchah. Ouais. Et après, Mandelwald. انت واحد ما فوت عليه كنت في امريكا كنت غادي نفوت عليه خايني واش تاه ولا اللي يجمع لك يزي ماه نفوتوا للركن الاول تاع الحصه واش يا مع مراد وديه سبيسيال وهاد الحصه فيش عام درناهاش غادي نديروها معاه سبيسيال باسكو سي ان انترنت كيتس طفل الانترنت وهاد الحصه وهاد باردون وهاد الركن سموه نت ماشي نت ليتس جو